اے ریڈیو زرگوات ایں۔ بلک درانڈیھ ءَ کل ایں۔ نبشتہ کار زربار دشتی۔ میتگ ءِ گڈی مردم ما اتیں کہ پش کپتگ اتیں ءُ ما ہم مرچی وتی ارد بستگ اتاں ءُ لڈگ ءَ سر گپتگ اتیں۔ گوریچ سک ترند کشگ ءَ ات۔ میتگ ءِ لڈتگیں مردمانی پش کپتگیں درتگیں پچ ءُ کاگداں یک یک ءَ چست کنان ءُ چہ میتگ ءَ ڈن مان بران ات۔ گوشئے زاناں کسانیں زہگے ءَ زہر کتہ، ہرچی گندگ ءُ مان بران ات۔ انچو سما بی کہ گوریچ میتگ ءِ لڈگ ءَ گوں نہ وش انت ءُ وتی زہراں درتگیں گد ءُ کاگدانی سرا ریچگ ءَ ات۔ ما وتی ارد درست جم کتاں ءُ رہادگ بیتیں۔ ما میتگ ءِ گڈی مردم اتیں کہ پش کپتگ اتیں ءُ مئے لوگ ہم میتگ ءِ گوریچان ءِ نیم ءِ گڈی لوگ اتاں۔ ما میتگ ءِ دمکانی توک ءَ گوزان اتیں، گوشئے زاناں میتگ ءِ دراہیں پل، کاپر، کہیر ءُ میتگ ءِ پش کپتگیں کچک ءُ پشی کوکار کنگ ءُ گوشگ ءَ اتاں کہ مارا ایوک ءَ یل مکن ئے، مرو ئے۔ کہیر ءُ کاپرانی گریوگانی توار گوشاں نہ کپت، بلے چارگ نہ بیتاں، سک ملور اتاں۔ ما کسی ملوری کمار نہ کتاں۔ مارا درآمدیں مردماں کڈن کتگ ات کہ میتگ ءَ یل کن ئے ءُ برو ئے، اگاں ناں شمئے ہوریا من درچک ءُ داراں ہم مان داراں۔ ما اولی دمک گوازینت، قبرستان ظاہر بیت۔ ہمے قبرستان ءَ منی پیرک، ناکو، ناکوزتک ءُ دگہ بازیں سیاد ءُ وارثے کل اتاں۔ گوں قبرستان ءِ گندگ ءَ من انچو سما بی کہ ما وتی کہول ءِ نیم ءَ گیش مردم ہمے میتگ ءَ یل کتگ ءُ روگ ءَ ایں۔ گوشئے زاناں مارا قبرانی تہا وپتگیں مردم توار کنگ ءَ اتاں کہ مارا درآمدانی دست ءَ یل مکن ئے، مرو ئے۔ اے درآمد مئے ہڈاں بہا کناں ءُ شمارا پد کسے نئیت مئے قبرانی سرا پاتیا نہ وانی ءُ ناں کہ ہورا پد مئے دپ پچیں قبراں کسے ہاکے پر دا کہ مئے ستر چیر بہ بی۔ مئے لڈ ءَ ہواریں بلک ءَ کہ قبرستان دی، چو زہگ ءَ گر بستے کہ منی درستیں واہشت مرتگاں۔ منی گڈی واہش بیتگ کہ من ہمے قبرستان ءَ کل بہ باں۔ منا ماں مرگ ءَ پیش ہمدا کل کن ئے کہ منی گڈی واہشت سرجم بہ بی، بلے کئے وتی دستاں پہ زندگ ءَ کل کت کنت؟ ما وتی میتگ یل دات ءُ شتیں۔ مرچی مارا 5 سال ایں کہ درانڈیھ ایں۔ بلک درانڈیھ ءَ مرت۔ بلک ءِ کش ءَ یک ہم سیاد ءُ وارثے کل نہ ایں۔ من زاناں بلک سک ابیتک بی۔ بلک ءَ چہ گیشتر میتگ ءِ قبرستان بے چاڑ بی کہ چہ ما رند باز ہور بیتہ۔ من زاناں قبرانی نشان نی گار باں۔ مئے بستگیں کاپر ہم نی گوات ءَ وتی وڑ ءَ کتہ ءُ داشتگیں پشی باریں کجام کچک ءَ وتی ارجان جتگاں۔ کاپر، قبرستان، میتگ ءِ کچک ءُ پشی درست نی گوست ءِ بہر بیتاں۔ اگاں پدا منی سر تیار ءَ کپت، من میتگ ءَ پدا آباد کناں، بلے ارمان کہ بلک درانڈیھ ءَ کل ایں۔